ساݙے اے ہݨ دسمبر دیاں سردیاں دیاں چھٹیاں گزریاں، اساں چھٹیاں بوا دے گھر گزاریاں۔ ایں کولوں کوئی بندہ پچھے بھئی توں پیو ماء کوں چھوڑ کے بوا دے گھر خیر تے آئی؟ چھٹیاں ماسی دے گھر۔ میں کݙاں جرات کیتی ہے؟ میں اپݨے سکے بھرا دے پترے کوں تے اپݨے بھتیجے کوں جرات کر کے آکھاں، میݙی بیٹی جوان ہے، شرعی طور تے تہاݙے کے پردہ بݨدے، بھتیجے ہو تے اپݨی جگہ تے ہو، ہݨ جب میݙے گھر آؤ، پہلے دستک ݙتی کرو، پردے دا آکھیا کرو، اجازت طلب کیتی کرو۔ کݙاں آکھیا سے؟ کݙاہیں اپݨی بھیݨ دے پتریں کوں، بھانجیں کوں آکھیا سے؟ اتھاں تے ہکو گھر ہے، کوئی مسئلہ ہی کائنی۔ کوئی کیݙے اندا پئے، کوئی کیݙے اندا پئے۔ ماں ساݙے اچ بابا اپݨا پیار ہے۔ آہدے میݙی فلانے بندے نال 40 سال کولوں دوستی ہے، بھرا دے بھرا ہیں اساں، اڄ تک کہیں کوں پتہ نہیں لڳا۔ اساں دوست ہیں، بھرا ہیں، نہ او ساݙے کے پردہ کریندن نہ اساں۔ یعنی جیویں او بے غیرت ہن، اونویں میں بے غیرت۔ نہ او پردہ کریندن، نہ اساں۔ میں ہک جلسے تے ویندا، میں علاقے دا ناں نہیں گھندا، کلھیں پچھسو تے ݙسیساں۔ ہک بندہ انہیں دے گھر بالکل عورتیں اچ روٹی چا آوے سالن۔ میں تے ݙو چار سال ایہو کوئی سمجھی رہ ڳیا، بھرا ہن۔ ݙو چار سال دے بعد ایہاں کوئی ڳالھ چھڑی، اوندی اماں فوت تھئی تے ول اوندے کولوں پچھوسے تے اوں آکھیا، جی اسیں، اساں ݙو بھرا ہیں، ترائے ہیں۔ میں کہ ٻے؟ اوں آکھیا ٻیا کراچی ہے۔ میں کہ اے انجے ساݙا سنگتی ہے۔ میں کہ او اللہ دا بندہ، اے کینجھا سنگتی ہے؟ عزت گھر۔ اوں آکھیا اتھاں ساݙے پاسے چلدے، اساں کݙہیں فرق نہیں رکھیا۔